سلام كم يتوعلو زخوركم تخطاتلتي فنويري تي في لو مقدام 15 حمله نفرق معلتم فرانس تدالو حفشاو زينا ومسنادو حزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبري زعدم خالد محمد برهان بقندنا تبتات خفلم أبلات مبل 35 زوريا هاجراوي أجلجلوت قال محلا بمفصام تمرعهم ሚኒስትር ሕርሻ ትርኢታት ለበዳ አንበጣ በአጋነ መምካት ምትዕባር ኩሉ ኃይል ጸወዩ ህዝብን ዞባ ማይምነ ኣብ መስራሕ ተወሳኺ መምሃር ክፍልታትን ምትብባዕ መምህራንን ዝገብሩ ኣበርክቶ ዝመስገን ምዃኑ ተሓቢሩ መንግስቲ ናይጄርያ ናህር ዋጋታት መግቢ ንምቅላል ህጹጽ ናይ ዋን ሓደጋ ድንጋጌ ኣውጁ أمريكا F-16 زعينة نفرت وجدنا وشمة فارس كم توافر أفليتا أبي أوروبا أمريكان إيسيان تقسيط زلو معبلا ووعي محبر غطبا وتساقمات يسعب كم زلو تقليتو أبلات مبل 35 زوريا هاجراوي أجلجلوت لومي 15 حملة على محل بمفتصام تمرعهم نتصاب لوخات منيستر زينا قرا مسكال غاز ليهر قربوي نحد عمت أبصاوا ناي عصرت خلتك في الأكاديمية وتمرتم ككتاتولون وتهدرون بوليتيكاون سلطنتات كقسم زصنحو أبلات مبل 35 زوريا هاجروا أقولولت لومي 15 حملة تمرقة أبتي بريزيدنتي سياسة فوركي منيسترات لعلوت حلف تزباو جنبار لديمقراطية فتحن أزازت سراويتن كالو السب السلطان استرقبل أقاطامي تمرقتي أبتي ما قياستم مسرع استتأمره نمت السار من السيات إيرتران ساوان نهاجرو زلو فقرن زن صبارق ببلوكات استخفافله معرق والتهدرو السلفي أغربا أزازي ما أكل سلطان هاجروا أقلقلت كولونيل دبساي قد أبزقرب حزير صبصاب مبل 35 زوريا هاجراوي أقلقلت أبو التهدرو سلطنا أب ديسيبلين سنة مقبارن نقوداتن كاب زحلفو زرياتات سقبلتا زرعيون كم زخون قليسو كاب تقلال بزح سلطنتي 49.8 مئتاوي دك أنستيو قينان نقول استوهابن سلطنان سرحن ببقعات كم زيت قبراز تقصى كولونيل دبساي التقلال لقم وصيد سلطنتي أب كل استخايد اللهم والتهدرو سلطنا 7.4 مئتاوي كم زخون أرقاقيتو كولونيل دبساي قد أم وداتا تعليم كابز جمرو سلطنتي 4.2 مئتاويت بزتفر اللي مخنيات كوكوارس انكلو 9.8 مئتاويت سلطنهم بقبو زازيمام نممراق كم زبقعو بمقلاز أطريم مزلو كل انتراو بقعاتن نقحاتن أبتزخد وبوتثات كعكبن كتبابعون الزخاخيرو كبور بريزيدنت إسياسا فوركي أبزهابو قالدما نتمرقتن ولدن يوهانا ناليتن ممهران عندما لعل مسجانا دحر مبال ممرقتا مبل 35 زوريا هاجروا أقلقلوت تصابوتاتن متقعتاتن أمكننا أبستردنا له أوشت إزناوس قدبون بفتنة زكاير علمن نزبلت علمعتن مختن أبن مرشل زلنا أوان يكاد بمهلاو فولي كأننا كمزلو قليسو بريزيدنتي سياسة سعيبو أب 34 زوريا زتاتا ثنايو ممحياش مدباتنا مستزاقيت توهالي لزلو تمكرو 35 زوريا بتزامادي ناب زيادة استمحيشن زبرخن مسسان سقتاتنا مئنت كوزدنا أم مدبات هاقراوي أقلولوت أقدا سمعراف كم زخونا أنا سئيرو أما وداتا سلطنتي نهزبن هاقرن إيرترا بملع عقمهم كقلقلون نعلامتات هاقراوي أقلولوت كسورحون كالم حلف السيمام أثناء ممرقتا سنة سرعات بمعدال شلمات نبولتسات سلطنتي أهدوتاتن كمون ببهلاوي مساندوتات دميقو نيرو
ሚኒስትር ሕርሻ ኣብ ገለ ከባቢታት ካብ ወርሒ ግንቦት ዝጀመረ ዝናብ ዋላ እኳ ዝርጋሒኡ ዝፈላለ እንትኾነ ትስፉ ክረማት ዝእምት እኳ እንተኾነ ብውሱን መጠን ኣብ ገለ ከባቢታት ምብራቃዊ ገማግሙን ስለ ዝለሓመ ንምርባሕ ኣንበጣ ምድረ በዳ ምቹው ኩነታት ፈጢሩ ከም ዘሎ ሓቢሩ ነዚ ትርኢታት ለበዳ ኣንበጣ ብኣጋን ምምካት ምምሕዳራት ህዝብን ሓይልታት ምክልኻልን ምስኪላታት ሕርሻ ብምትሕብባር ዕቱብ ምክትታል ክገብሩ ድማ ፀዊዖም እዚ ለበዳ ኣንበጣ ዋላ እኳ ኣብ ናይ ምንፋር ደረጃ ዕቤት ኣይብፃሕ ብዘሎ ምቹው ኩነታት ተደሪኹ ናይ ምርባሕ ዓቕሚ ኣጥርዩ ብዘገምታ ናብ ከበሳታትን ምብራቃዊ ኣጻድፍን ሃገርና ይድይብ ከም ዘሎ ብምሕባር ዝሓደገኛ ዝኾነ ኣንበጣ ካብ ጎላጉል ሓሊፉ ናብ ምብራቃዊ ኣጻድፍን ከበሳታትን ምዝድይብ ኣዝዩ ሓደገኛ ሳዕብን ከኸትል ከም ዝኽእል ዘማትእ ከም ዘይኮነ ከዓ ኣፍሊጡ ኣብ ዞባ ደቡብ ህዝቢ ዞባ ማይምነ ኣብ ምስራሕ ተወሳኺ መምሃሪ ክፍልታትን ምትብባዕ መምህራንን ዝገብሮ ኣበርክቶ ዝምስገን ምዃኑ ተሓቢሩ እዚ ዝተሓበረ ቤት ጽሕፈት ትምህርቲ ዞባ ኣብ ዓመተ ትምህርቲ 2022-2023 ዝተኻየደ ንጥፈታት ዝምልከት ብ4-5 ሓምለ ኣብ ዘካየዶ ርክብ ኮይኑ ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ማይምነ መምህር ክብሮም ገብረ መድህን ህዝቢ መምህራን ንምትብባዕ 241 ኩንታል እኽሊ ኣዋፂኡ ከም ዝረከቦም እዚ ድማ ንመምህራን ዓቢ ሞራል ምዃኑ ገሊጹ ኣብ ዓመተ ትምህርቲ 2022-2023 ትምህርቶም ካብ ዝዛዘሙ ተምሃሮ 89.4 ሚእታዊት መሕለፍ ነጥቢ ከም ዝረኸቡ ጠቂሱ ድማ መምህራን ዝደኸሙ ተምሃሮ ኣብ ትርፊ ግዚኦም ዝገብርዎ ሓገዝ ኣመስጊኖም ሓላፊ ትምህርትን ዓበይቲ ዞባ ደቡብ መምህር በላይ ኑርሑሸን ብግዲኡ ተምሃሮ ብሰንኪ ጽበት መምሃሪ ክፍልታት መጪዎም ይመሃሩ ከም ዘየለው ጠቂሱ ይኹን እምበር ህዝቢ ብዓቕሙ ተወሳኺ መምሃሪ ክፍልታት ይሰርሕ እኳ እንተሎ እኹል ስለ ዘይኮነ ግን ዝምልከቶ ኣካል ቆላሕታ ክገብረሉ ተላብዩ بتماساسالي ኣብ ዞባ እምና ሓይሊ ኣብ ዝተኻየደ ርክብ ሓላፊ ቤት ጽሕፈት ትምህርቲ ዞባ መምህር መሪሕ ኪሮስ መስርሕ መምሃር ምስትምሃር ዝያዳ ንምዕዋት መምህራን ፍልጠቶም ኣብ ምስጋር ንዘርእይዎ ተበግሶን ተወፋይነትን ርእሰ መምህራን ንምዕባለ ቤት ትምህርቶም ምስ መምሕዳራት ዝገብርዎ ዝምድናን ብምምስጋን ብዝለዓለ ክድፈኣሉ ተላብዩ መጠን ምሕላፍ ተምሃሮ ኣብ መባእታት 94 ሚእታዊት ኣብ ማእከላይ ደረጃ 78.8 ሚእታዊት ኣብ ካልኣይ ደረጃ ድማ 76.8 ሚእታዊት ምንባሩ ድማ ሓቢሮም ኣብ ጨንፈር ሚኒስትር ትምህርቲ ዞባ ደቡብ ሓላፊ ምምዕባል ዓቕም ሰብ መምህር ወልደ ገርጊስ ሞጎስ ብወገኑ መስርሕ መምሃር ምስትምሃር ንሓደ ወገን ጥራይ ዘይግደፍ ስለ ዝኾነ ሕብረተሰብ ብሓፈሻ ወለድን መምህራንን ድማ ብፍላይ ብቕዓት ትምህርቲ ንምዕባይ ኣፍሬት ዜጋታት ኣብ ምፍራይ እጃሞም ከበርክቱ ኣዘኻኺሩ أمامت نوزو عرزان 39 دق أنستيو زركبهم 72 منسيات نسلست أوارح بمويا كمبيوتر زسلطنهم ب10 حملة تمرقهم أبسنا سرعة من مراق حالا في همامة نوزبا من سياس مورم ستيفانوس أبزوس معقل سلطنت منسيات عقيهم وزلو مويا بهوتهم زلو عبرتو قليل كم زي كونه ترديهم بقبر خسر حلو تلابيهم تم حبر قدامي منفقنا إذا عامة زتراي 10 دق أنستيو بمحضران مريحنة 18 منسيات بتمرت مزنا 112 منسيات بمحبراو تمرتي 108 بفيتوراري 93 دما بقيحت عنبابا كم زسلطنه دما حبيروم صحافي قدف نوزو عرزا من سي نغوس خبره بوغنو همامته اب رئيسه ودابيتات من اسياد محيال زكايدو صعري بغلنتنو فلطت زتهانص من اسيا مفراي زين عقبركتو يغبر كم زلو تقيسو ولدي دقوم تتقمت بمحبر استوادد صغاتات كونو كتبابعوم ازخاخيروم زغطل أهجراو زينا يون مكتزالكم دقيمنا بخبرنا عدم منغست نيجيريا نهر واغاتات مغبين مقلال حصوص نايوان حدغا دنگاغي اويجوم بتاواج مسرت منغست نيجيريا ناينداد دغوماتات بملعالون استطراقه ماعتاويتات اب قرب سرحو سب سرحو دخعن زرئن حرسوت كم زوعليو منغست نيجيريا فليتوم عطقات ጉጅለታት ግብረኛታት መባድልትን ምሕታት ዝግበር ጭውያ ብዝፈጠረሎም ስጋት ስቡሕ ናይ ሕርሻ መሬቶም ራሕሪሖም ዝተመዛበሉ ሓረስቶት ናብ ዓድታቶም ናይ ምምላስን ድሕነቶም ናይ ምርግጋጽን ዝውሰድ ስጉምቱን ከም ዝሕይል መንግስቲ ናይጄርያ ሓቢሮም ትዑት ኣታዊታት ዘለዎን ስድራቤታት ውን ንዝመጽእ 6 ኣዋርሕ ፊናንሳዊ ደገፍ ከም ዝግበረለን ፕሬዚደንት ቦታ ቲኒቦ ገሊጾም ኣብ ዝሓለፈ 12 ኣዋርሕ ጥራይ ልዕሊ 350 ሓረስቶት መባድልቲ ብዝሓቱ ጉጅለታት ገበነኛታት ከም ተጨውዩ ጸጥታውያን ጸብጻባት ናይ ናይጄርያ የነጽሮም መንግስቲ ናይጄርያ ናይ ነዳዲ ድጎማታት ብምልዓሉ ኣብ ዋጋ መሰረታዊ ሃለኽቲ ነገራት በሓፈሻ ናይ መግቢ ድማ ብቐንዱ ብልዑል ናህሪ ምውሳኽ እዩ ዝጥቀስ
أمريكا تتها نايتي بوش متفارس تكايدو من قصاص مراخب نموحاس F-16 زعينة نفرت وقع نابت خبابي كم متوافرة فليطام اتتلوخو بقندو كاب إيران نزمت تتصاوتات نممكات مخانو سمزم كلخل أمريكا حبيرو مالوم حلوة صورة إيران ناب كبابي وش متفارس نزكايد قدامو وتهدراو من قصاصات مسا قبري كم زهبالو كتنقق مسنحو كابت خبابي نايت خبابي وتهدراون تتاون وترخي كست سقات هالوم ጸጥታ ወሽመጥ ፋርስ ብሰንኪ ዳማው ምትእታው ብቆንዱ ድማ ናይ ኣሜሪካን ናንቆልቆለ ይመጽእ ስለ ዘሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ተቕሱም ግዳማው ምትእታው ቀንዲ ጠንቂ ናይቲ ኣብ ሓያሎ ሃገራት ተፈጢሩ ዘሎ ጸጥታውን ወተሃደራውን ቅልውላው ምዃኑ ጸብጻባት ይሕብሩ ኣብ ሰፊሕ ክፋል ኤውሮጳ ኣሜሪካን ኤስያን ተኸሲቱ ዘሎ ማዕበላዊ ዋዕቢ ማሕበራዊ ቁጠባዊ ጸገማት የስዕብ ከም ዘሎ ተገሊጹ ኣብ ብርክት ዝበለ ሃገራት ኤውሮጳ መጠን ዋዕይ ኣብ 43 ዲግሪ ሴንቲግሬድ በፂሑ ከም ዘሎ ዝተቕሱ ጸብጻባት ሜቴሮሎጂ እቲ ኣሃዝ ኣብ ቀረባ መዓልታት ክዛይድ ከም ዝኽእል ኣሚቶም ስፓኛ ኢጣልያ ጀርመን ፈረንሳ ግሪክን ክሮኤሽያን በቲ ኩነታት ሕልፊ ካልኦት ተሃስየን ከም ዘለዋ ተፈሊጡ በቲ ሕማቕ ኩነታት ኣየር ዝተሸቐለ መንግስቲ ኢጣልያ ኣብ ሓያሉ ከተማታት ሃገሩ ዝለዓለ ናይ መጠንቀቕታ ኣዋጅ ኣመሓላሊፉሎ ኣብ ኤውሮጳ ብዝሓለፈ ዓመት ምስ ተኸስተ ማዕበላዊ ዋዕይ ብዝተኣሳሰር ምኽንያት ልዕሊ 61,000 ሰባት ከም ዝሞቱ ጸብጻባት ጥዕና ተኣህጉር የነጽሩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ደቡባውን ምዕራባውን ክፋላት ሕቡራት መንግስታት ኣሜሪካ ብዝተኸስተ ተመሳሳሊ ሓደጋ ልዕሊ 100 ሚልዮን ሰባት ብኣሉታት ተጸልዮም ምህላዎም ተገሊጹ ኣሪዞና ካሊፎርኒያ ኔቫዳን ቴክሳስን ኣብ ዝርከበን ክፋላት ሃገር ኣሜሪካ መጠን ዋዕይ ልዕሊ 40 ዲግሪ ሴንቲግሬድ በፂሑ ከም ዘሎ ይቃልሓሎም ብዘይካዚ ህዝባዊት ሪፐብሊክ ቻይና ጃፓንን ደቡብ ኮርያን ኣብ ዝርከበን ሓያሉ ሃገራት ኤስያ እውን ማዕበላዊ ዋዕይ ተኸሲቱ ከም ዘሎ ጸብጻባት ናይቲ ኣህጉር ይጠቕሱ أمونغ هاغورون هزواوت ريبابليك تشاينا زهلو زمدناتات نزوبا إسيا باسيفيك زربح مخانو منغسي دسيتات سولومون غليصوم اتمنغسي نزي زحبره أمريكان أستراليان تركبن مشارختان زمدنا هزواوت ريبابليك تشاينا دسيتات سولومونن ستانايت زوبا سيغات مخانو بمحبار بعتو بيكتاتلو بمهلاونيوم زمدنا كلتين هاغرات نخالوت وغنات بألوتا خنزي تسالو زحبره منغسي دسيتات سولومون مس هزواوت ريبابليك تشاينا زجمرو كل مداياوي سممعات بزسفح ملكعو كم زغوتسلو انتيروم كلتين هاغرات زحلف عمد تاوي وعلات كم زغتما تصبصابات يردوم أمريكا بزوبا إسي باسفيك تقبرو زلا متستاو نتزوبا تاو سغات مخانو اتقالت هزواوت ريبابليك تشاينا بتريك تقاوم مسنحا يفلت وتهدروا عقمان بدنفاع تسرح زلا هندي رافال تسميع 26 نفر تخينات كمون سلسته زمناويان سابمارينات كاب فرنسا كتشمت تسمامي عام اتوتهدروا سممعات اب فرنسا ناكلته معلتات عدت زكايده قداماي مينستر هندي ناريندرا مودي مس بريزيدنت ايمانويل ماكرون كالوت لعلوت سمزي فرنسا ناب زكايده ركبي تختيمهم تسممع وتهدروا عقم هندي بحفشه حيلا اير دما بفلاي مدنفاع وتاوي ابركتو خمز هلوت اميتلهم هندن فرنسان مدنفاع نقداوي تكنولوجياون كالت صلاتاتن كتحقاقزا مخاننون ابتا اغاطامي حبيران اللوام هندي قدمي 8 عامتاتون 36 تماساسالت نفرتي فرنسان معداق زخل سممع كم زختمت صبصاباتي تقصوم منغسي ميانمار ጸጥታን ሙሐዝ ኣወጀሁ ጽናይዋን ሓደጋ ድንጋጌ መሊሱ ኸናውሖ ምዃኑ ሓቢሮም ጸጥታው ኩነታት ሃገሩ ከምቲ ዝድለ ከምዘይ ተመሓየሸ ብምሕባርዩ መንግስቲ ሚያንማር ነቲ ስጉምቲ ከም ዝወስድ ዝገልጽ ዘሎ ይኹን እምበር እቲ ኣዋጅ ንክንደይ ኣወርሕ ከም ዝጸንዕ ዛጊት ኣይተነጸረን ዘሎ መንግስቲ ሚያንማር ኣብ ዝመጽእ ወርሒ ነሓሰ ምርጫ ክካየድ መደብ እኳ እንተነበሮ መጀመርያ ጸጥታ ክመሓየሽ ከም ዘለዎ እዩ ድሒሩ ኣፍሊጡ ኣብ ሚያንማር ኣብ 2021 ድሕሪ ዝተኻየደ ዕልዋ መንግስቲ እቲ ሃገር ኣብ ዓሚቕ ጸጥታውን ወተሃደራውን ቅልውላው ከም ዝተሸመት ይፍለጥ ድሕርቲ ዕልዋ ብዝተፈጥረ ጸጥታዊ ቅልውላው ኣሽዓት ሰባት ከም ዝተቐትልዮም ጸብጻባት ይጠቕሱ ብሰንኪ ቅልውላው ኣብዚ ዓመት ዝጥራይ ኣስታት 800 ሰባት ከም ዝተቐትሉ ይግለጽ ኣሎ ንሰዓት ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ንምዛም ቀንዲ ነጥብታቱ ክደግመልኩም أبلات مبل 35 زوري هاجراوي أجرود كلام محلا بمفتصام تمرقهم. منيستر حرشات ريوتات لبدا عم بتابع أجانا من مكات من تحوار كله حيل تصويعه.
ህዝቡን ዞባ ማይምና ብምስራሕ ተወሳኺ መምሃር ክፍልታትን ምትብባዕ መምህራንን ዝገብሮ ኣበርክቶ ዝምስገን ምዃኑ ተሓቢሮም መንግስቲ ናይጄርያ ናህር ዋጋታት መድቢ ንምቅላል ብቱት ናይ ዋን ሓደጋ ድንጋጌ ኣውጁ أمريكا F-16 زعينة النفر توجه ناوشمت فارس كم التوافر أفليتا أبي أوروبا أمريكان إيسيان تغسيت زلو مع بلاوعي مع حبر غطبا وتساقمات يساعدكم زلو تبيليتو نلوم قدام مع سرت حمش حمله نفرق مع التنفرانس تدالوه حفشة وزينة ومسنادوها بستفتسيمو بروح معلتي